ويٺل ائين ڪونه ٿيندو جيئن تون ڪندو آهين. پوء ڪيئن ٿيندو؟ توکي مون فون ڪيو تنهنجو نمبر بند پيو، پاڻ فون ڪرياسين هڪڙي فون تي پڄيو وڃ. جڏهن نمبر بند ڪيو آ، تنهنجو نمبر نٿو لڳي ته ماڻهو ان مان سمجهي وڃي. ڇا سمجهي؟ سمجهي وڃي ته آئون توسان نٿو رکڻ چاهيان، توکان پري ٿو ڀڄڻ چاهيان. ڇا جي لاء؟ لائق ڪونهي نه سنگت جي بابا چاهيان. پيو ته ڀئي پيارن ٽيم تي کيسا ٻئي ڪڍي ڏيکاري. چپ چپ دماغ خراب آهي. سنگت ۾ ائين ڪونه ٿيندو. ڌوڙ پائي وڃي. اي ڌوڙ تون ئي پائي. آيو نه اهو. ڪير؟ الائي ڪير آ ڏسين ٿو وڃي. موٽو ته. ٿورو موٽو مڇون ٿورو وڏيون اٿئي. نڪ بٽاٽي جهڙو ڪير؟ ماسات منهنجو. ها. آ خوشي ڪير؟ ها ماسات تون مونکي سڃاڻي ڪونه ٿو رڳو جپان. سڃاتو سڃاتو. خوشي ڪير؟ ڳوٺ ڳوٺ سڀ ڪير؟ ڳوٺ سڀ تيار لڳا پيا ماڻهو. ماسات منهنجو. ڪيئن ڳوٺ جي هوٽل پاڻ تي آباد آهي نه؟ هوٽل پاڻ آباد آ، فلمون هلن پيون. ها ها ڪرن ارجن جي فلم ڊيلي پئي هلي. ها ماسات منهنجو. صحيح صحيح. ٻيو ٻڌاء بابي جي طبيعت ڪيئن؟ تيار. ها نه تيار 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 هٽو ڪٽو تيار تيار موج. ماسات منهنجو. او اهو ڳوٺ ٻني ۾ ساريون ٻاريون ڪيون اٿو؟ ساريون ٻاريون هينئر ويڙهي ڇڏيون سي، ٻني پاڻي ڏئي ڀاڻ ٻاڻ هڻي ٻني صفا تيار لڳي پئي آ مست. مينٽل يار ماسات آهي منهنجو. ماسات تنهنجي پر آئون ڇا ڪريانس مٿي تي ويهاريانس يا آئي آ ڌوڙ پائي پراٽو کارائين چانهه پيارين ماني ٻاني کارائينس گرڪ ڪرينس مونکي آڱوٺي لاء ٻڌائين. مون وٽ پئسا ڪونهن تڏهن ته توکي هر هر چوان پيو ته ماسات آهي منهنجو ماسات آهي منهنجو آرڊر وارڊر ڪرو. ڌوڙ پائي مون وٽ پئسا وئسا ڪونهي ويهه ڇا آهي. اٿي وڃ ڪم ڌنڌي ڪر هيڏو اٽي ڪٽي لڳل اي. پن جي پويان ئي هني چانهه پيئڻ هني چانهه پيئڻ ماسات تنهنجو بيستي پيو ڪري يار منهنجي بيستي آهي لائق بيستي اهو نه بابا تي خبر آهي ته مهانگائي طور لڳي پيا چانهه تي وير مار رپئي حال ڪونهي يار ماسات يار هاڻ ڇا ڪريون هل تو کلي پن وڃ پن تون به پن هن کي پنائي وڃ اي چپي گهر وٺي ايئن هوٽل تي گهر وٺي ايندو چانهه پياري وڃ وٺي پيارينس مون ٺيڪو ڪيو ته چانهه پيارڻ کي.